بيشي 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 بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله جي. من شادر ہے آپ کی ونڈ تحصیل بیرا شریف جناب نے گزارش ہے دپا نکڑائیاں موسم سیٹ ہو گیا اللہ تعالیٰ کیتا کنکاں بہتر ہووے سن انشاءاللہ تسا کھاد پانی بھی کرنا بلکہ کھاد پانی ہو گیا تے کنکاں بڑی گشیاں جا رہی ہیں لیکن چوہا بڑا جناب نے گزارش ہے کہ چوہے دا بہترین حل ہے بلیاں رکھو میں بلیاں رکھی ہوں ڈرے تھے جناب نے بھی گزارش ہے کہ بلیاں پالو ڈرے تھے تاں جے آسے پاسے چوہا جڑا ختم کیتا جا سکے تھوڑا جہا اس پاسے توجہ کرو اور ویسے بھی چوہے اپنا بلی تاریخ ہے حضرت نوح علیہ السلام دی یاد دیوانی ہاں جی کیونکہ یہ انہاں دی جڑی پیدائش ہے حضرت نوح علیہ السلام دے بیڑے چ ہوئی آئی تے اس واسطے جناب نے گزارش ہے کہ اپنا فصل بچاؤ آٹے دی قلت تو سویکھ لئی ہے حکومت دی مہربانیاں تو سویکھ لئیاں کہ آٹا قیمتوں بھی نہیں مل رہا برل کنک بچاؤ گندم بچاؤ تے اپنا بلیاں پاڑو اپنے ڈیریا تے یہ ذمہ داراں براہمن گزارش ہے بڑی مہربانی اللہ تعالیٰ سکھ سے دے مہربانی